ساری کھاد جیڑھی ہی چا کے افغانستان ویچی ہے۔ 62 کروڑ دی سبسڈی، ٹڈی دل دی ہک بیماری آئی ہے رحیم یار خان تک، سندھ آلے پاسے، 2020 اچ۔ 62 کروڑ دی ٹڈی دل دی مسوان بزدار تے اے رل کے پاݨی سٹ کے کھا ڳن، اوندے وی انکوائری تھیندی پئی ہے۔ ٹنڈیاں نہیں، ٹنڈی اٹا۔ جی ہاں۔ دوست محمد کھوسے دے ہن، اوندا بدنام گروپ ہے 46 گروپ، یاد ہوسی تہاکوں، رانا اکبر اینڈ کمپنی 46 گروپ۔ اے بݨائی کھڑے 46 گروپ دا وی ٹکریل گروپ۔ جی، جی، بالکل۔ سارے ٹکریل کٹھی کیتی ٻیٹھن زرتاج تے اے۔ اوندا ودے کوڑا محمود بھٹی، جیندے کنے سائیکل نہ ہوندی ہئی۔ جی، جی۔ اڄ پراڈو تے ہے۔ پرسوں پچھلے ہفتے ہک ویڈیو چلدی رہ ڳئی ایندے دفتر دی، جیڑھے دفتر اچ ٻہہ کے ایندے آپس اچ آہدے، بھئی جو کھائے کبا دے تسی کھڑے ہو، بھئی جو بدنام اساں تھئے کھڑے ہیں وے۔ اوئے کوٹھیاں تساں بݨائی کھڑے، ایندے دفتر دی گفتگو ہے، جیڑھی نیٹ تے چلدی رہ ڳئی ہے۔ اینجھے ساݙی تے کوئی گھنا بابا۔ چیلنج ہے ہی، ریکارڈنگ بھائی نیا دور والا کریندا پئے۔ ساݙی چیلنج ہے۔ او ساݙی ہک تے کشے کیتی آ۔ اساں تیری 5000 شے کیتی ہوں، شہر دے جتنے کم تھئن۔ ساݙے دور دی لڳی ٹف ٹائل۔ اڄ وی اپݨا منہ بچائی ودی ہے۔ ایندے دور دی لڳی ٹف ٹائل مہینے دے بعد منہ اڑا ویندی ہے۔ اتوں ننگی تھی ویندی ہے۔ تے بھائی جان، ووٹ ہے کمیں دا۔ عمران خان صاحب دے جیڑھے ناں دے ووٹ منگدے ہن ساݙے نوجوان یا ساݙی تریمتیاں، میرا ہک سوال ہے کہ سانڈے دے تیل کوں، مٹی دے تیل کوں، سانڈے دا تیل بیل کے بچاوݨ، ویچݨ والے کوں فن تے بڑا ہوندے، لیکن جیں ویلے گھر ویندو تے پتہ لڳدے سانڈے دی بجائے سرسوں دا تیل گھدی آئے ہو۔ جی، جی، بالکل۔ اگر ایندا حساب اے نہیں، ووٹ ݙے کے تے آندے ہو تبدیلی دے ناں تے، تہاݙی اپݨی بہتری دے ناں تے، میکوں اے ݙسو، 4 سال کوئی ہی ملک اچ بہتری آئی ہے؟ جی نا۔ کوئی ہک بہتری ملک اچ آئی ہے؟ کوئی ہک پروجیکٹ، کوئی 1 میگا واٹ بجلی دا، کوئی ہک قومی سطح دا منصوبہ، سوائے کوڑ، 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 امریکہ، امریکہ، سائفر ہݨ امریکہ نال یاری۔ ݙوجھی ڳالھ بھائی جان، اے میکوں ݙسو، تساں اساں سارے ٻال آلے ہیں۔ ساݙی شادی اللہ دے حکم دے مطابق عیسائی رن نال وی تھی سڳدی ہے، یہودی رن نال وی تھی سڳدی ہے۔ لیکن پہلے ہے کہ مسلمان کر کو نہ تھیوے تے اساں مجبوری شادی جائز ہے اہل کتاب دے نال۔ ہی اپݨی شادی کیتی جمائمہ دے نال، یہودی خاتون ہئی، اوندے نال ٻچے پیدا تھئے۔ کوئی مرد برداشت کریسی کہ اوندی اولاد طلاق دے بعد یہودی رن دے گھر پلے؟ کوئی؟ اچھا، کوئی وی ساݙے ہݨ جیڑھی مسلک دی جنگ ہے، اللہ کرے ساکوں مسلک کنے کڈھے۔ جیڑھے شیعہ بھرا ہن، جیڑھے سنی بھرا ہن، جیڑھے دیوبند بھرا ہن، جیڑھے اہل حدیث بھرا ہن، انہیں دی اگر آپس وچ شادیاں تھی ونڄن تے اتھاں اگر طلاق خدا نہ خواستہ تھیوے تے اتھاں وی لوگ ٻالیں کوں نہیں رہوݨ ݙیندے، ہک ٻئے دے نہیں، میرے گھر میرے ٻال پلسن۔ ایویں مرد کریندے۔ جی، جی۔ اے کینجھے مدینے دی ریاست دا دعویدار لوگ ہن جنہیں دے ٻال یہودیاں دے گھر پلدے پئن؟ اے کینجھے ہن؟ کوئی ہک تے مثال ݙکھا ݙیو۔ اوندے بعد جیڑھے ٻال تیݙے پلدے پئن، انہیں دی تساں تصویراں کرسمس دی ݙٹھیاں ہوسن، مسیت دی نہ ݙٹھیاں ہوسن۔ بالکل۔ کݙی نماز پڑھدے ݙٹھے تے ساکوں وی تصویر ݙے ݙیوائے۔ تیندا اپݨی اولاد دا نہیں پتہ، جینکوں اپݨے نظام دا نہیں پتہ۔ میرا ایکسیڈنٹ تھئے 4 مہینے پہلے، پنجواں مہینہ ہے، میری ریڑھ دی ہڈی دا مسئلہ تھئے۔ میں اللہ دا شکر ہے رب ذات دا کہ میں ٹردا پیاں، پھردا پیاں۔ ایندی رت دا اتھائیں ہلکا جیہا نشان لڳے، ہڈی وی نہیں ترٹی۔ پنجواں مہینہ ہے، خان بہن چو پلستر نہیں لاندا پیا۔ نہیں لاندا پیا، بالکل۔ اور اینجھی حرکت کون کریندے؟ گھر دے وچ او ٻال کریسی جینکوں نہ کم دا شوق ہوسی، ڈرامے دا شوق ہوسی۔ ڈرامے دا، بالکل۔ گھر دے ٻال جیڑھا ڈرامہ سٹ لڳے، آئی اماں، مردا اماں، میں سکول نہیں ویندا۔ ایویں نا، میں کم تے نہیں ویندا، ہائے دھاڑ وے۔ ولا جیڑھا ٹائم گزر ڳئے، سدھا ٻیٹھے۔ اوکوں روٹی کھا تگڑا تھیا کھڑے۔ ایویں ہے نا، ٻال ہوندے نے کوئی۔ اے پاکستان دا اوہو شیطان ٻال ہے جیڑھا گھر دا کم ہی کرݨ پسند نہیں کریندا۔ جی، جی، بالکل۔ ٻئے دے ٻالیں کوں مرویندے، آپ اندر ٻیٹھے۔ ٻئے دے ٻالیں کوں مرویندے، آپ اندر ٻیٹھے۔ اچھا، ہݨ کوئی آہدے خان کا حکم ہو تو پیشاب بھی ہم پی لیں گے۔ کوئی رن آہدی ہے کہ جس کے مرد ان کی عورتوں کو روکیں، گھروں میں نہ دیں، تو یہاں پر آ جائیں، بہت مرد ہیں، میں شادیاں کروا دوں گی۔ ویڈیو تو سݨدے رہ ڳئے ہو۔ تو بھائی جان، اپنے معاشرے کو، یہ اللہ تعالیٰ کا ایک، یہ دجال کا ایک فتنہ ہے۔ خدا کی قسم، میرا اس سے کوئی اختلاف نہیں، میں نال سفر کیتے۔ یہ فتنہ ہے، اس کے لوگ فتنے ہیں۔ کوئی ایک مجھے ایماندار بتا دو۔ زرتاج آوے مسیت وچ وضو کر کے، قرآن پڑھ کے آکھے کہ اہیں کرپشن نہیں کیتی۔ حنیف پتافی ݙسے اوندے بندے کرپشن نہیں کیتی۔ اے تے ساکوں چور آہدے ہن۔ او ساݙی کرپشن ثابت کرو، اساں تہاݙی کرپشن ثابت کریندے ہیں، تہاکوں ڈھکݨ دی تیاری کریندے، تساں رناں کوں اڳے کڈھ ݙیندے۔ ہݨ پچھلے ݙینہاں ضلع شاہ بیچارہ او مر ڳئے، ساݙے تے الزام لا ݙتے کہ پولیس مار ݙتے۔ ہݨ کتھوں نکل آئی ہے؟ ماریا آپ، ویڈیو آ ڳئی، بیان آ ڳیا، ڈرائیور پکڑیا ڳیا۔ عمران خان نے دھاڑ دھاڑ مچا ݙتی، اوندے پیو نال فاتحہ کر ݙتی، پورے ملک دے وچوں غائبانہ نماز جنازہ پڑھو سئیں۔ یار، ایسے کم عقل، بیوقوف اور سٹوپڈ لوگوں کے پیچھے آپ لگو گے؟ لیڈر امام مسجد، لیڈر امام مسجد ہوندے۔ جی، جی، بالکل۔ امام مسجد کوں برداشت کریندے، جیڑھا امامت کریندے، جیکوں اساں لیڈر آہدے ہیں، اوکوں امام آہدے ہیں۔ لیڈر امام دے برابر درجہ رکھیندے۔ جی، جی۔ اگر امام با کردار نہ ہوسی تے لوکیں ساݙا کردار وی آکھسی کہ جیسے لوگ ہیں ویسے حکمران ہیں۔ تو ایں واسطے مہربانی فرماؤ، لوگوں کو سمجھاؤ بھائی جان۔ پاکستان، ہا، ساݙے تے الزام ہک ہے، یہ 8 مہینے دا بڑی مہنگائی کر ݙتی ہے۔ بالکل مہنگائی تھئی کھڑی ہے، تابڑ توڑ مہنگائی ہے۔ کلے تساں نہیں، اساں وی رلے ودے ہیں۔ اساں ٻئے دی ڳالھ ہی نہیں کریندے سر، دبئی سعودی عرب دی ڳالھ ہی نہیں کریندے، اساں اپݨے ملک دی ڳالھ کریندے ہیں۔ ساݙے ملک کیوں مہنگائی تھئی ہے؟ پچھلے 4 سال اچ ہیں شخص نے 1 روپیہ وی پاکستان نہیں آیا۔ ہݨ دبئی تے سعودی عرب ترقی کیوں کر ڳیا؟ دبئی ریت تے پاݨی دے نال۔ دبئی، پاکستان کوں اللہ تعالیٰ گوادر ݙتی، گوادر ٹردی پئی ہے۔ 2025 اچ مکمل تھی ویا، اساں دبئی کوں پچھوں چھوڑ ݙیوں؟ دبئی ہیں واسطے ساݙے خلاف ہے، ایران ہیں واسطے خلاف ہے۔ ہیں 4 سال او منصوبے کوں چٹ پٹ کر کے سائیڈ تے مار ݙتے، کوئی 1 روپے دا کم نہیں کیتا۔ دبئی بݨ ونڄے ہا تے ساݙے ٻال کوں دبئی سعودی ونڄݨ دی لوڑ ہے کہیں کوں؟ اپݨے ٻال بچے کوں چھوڑ کے ونڄݨ دی لوڑ ہے؟ ایندے کنے اے حساب تے پچھو، او سی پیک کتھاں کیتے؟ The world change of the game کتھاں کیتے سر؟ بھائی جان، اساں انہاں دے کنے تے ہکو ہے بس نعرہ، خان، خان، خان۔ ݙوجھی ڳالھ پچھو، پئے ویندن چھتے آلی کار، مندے کڈھیندن۔ تو بھائی، ہم آپ سے یہ پوچھ رہے ہیں، آپ اپنی کارکردگی بیان کرو، تمہارے 4 سال، ہمارے 4 سال، آؤ اس کا مقابلہ کر لیتے ہیں۔ تم نے جو یہاں ڈیرہ غازی خان میں زرتاج بی بی وقت گزارا، کہیں کوں زرتاج دی ولدیہ دا پتہ ہے؟ اڳوں پچھوں دا پتہ ہے؟ تے پچھے چوکرے اساں ووٹ کیویں پاتے انہاں کوں؟ ہاں؟ تے وݙا تہاݙے واسطے اساں پلاسٹک دی ممیاں بݨا کے رکھ ݙیندے ہیں۔ سوہݨیاں سوہݨیاں ہر چوک چ رکھ ݙیندے ہیں۔ انہیں تے ٹھرک لائی رکھا ہے۔ اے سارے کملے ہن نا شودے۔ دیکھو، غلط فیصلہ کریں گے، حقیقت سے ہٹ کے فیصلہ کریسو، اللہ اور اوندے رسول دے ݙتے ہوئے معیار تے ہٹ کے فیصلہ کریسو تو تکلیف وچ رہ ویسو۔ جیڑھے ویلے باکردار لوگیں کوں، اچھے لوگیں کوں منتخب کریسو۔ پچھلی واری تے حنیف پتافی آہدا سی، میں بݨساں تے جیبوں پیسے لیساں۔ ووٹ گھدن تے پیسے ݙے کے گھدن۔ ہݨ تے توں وی ہک واری بݨی ٻیٹھی، میں ݙو واری بݨی ٻیٹھاں، سوہݨا آ 4 سال دا جواب تے ݙے۔ بالکل، 4 سال جواب تے ݙیو۔ جواب تے ݙے۔ ہݨ تے توں اے ڳالھ کر نہیں سڳدا، جواب تے ݙے۔ آ جواب ݙے۔ پچھلی واری تاں لوکیں کوں آکھے سی، میں کر ݙیساں، میں ایویں کر ݙیساں۔ عرض ایہو ہے، گزارش ایہو ہے جناب کنے، بہتر فیصلہ کرو، جے ویلے ووٹ پاوݨ ویسو، اے تے جناب دے نال آپ کوں پتہ ہوسی، اللہ کوں پتہ ہوسی، اساں تے نہ ہوسوں، اساں تے نہ ہوسوں۔ نااہل حکمران اپݨے تے مسلط کریسو، تکلیف وچ آوسو۔ اڄ داݨے 4000 روپے مݨ سرکاری ریٹ تھی ڳئے، 4000 مݨ۔ ساݙے دور دے وچ تے 1300 روپے مݨ کنے اتے نہ ونڄݨ ݙتا ہا۔ اے 4000 مݨ، ہݨ غریب کیا روٹی کھوسی سوہݨا؟ اے ساریاں چیزاں تساں سوچو۔ کوئی تعلیم دا معیار رہ ڳئے؟ امن و امان جیڑھے ویلے دی نگران گورنمنٹ آئی ہے، اینکوں آئے ہالی مہینہ، 15 ݙینہہ مہینہ تھئے۔ اڄ ڈیرہ غازی خان مہینے دے وچ صحافی بھرا ٻیٹھے ہن، کرائم 50% جرائم گھٹ تھی ڳئے۔ نہ تے ہر روز 8، 10، 20 موٹر سائیکلاں دی ڈکیتی ہئی۔ ہݨ سݨݨ کوں ہک ادھی لبھدی ہے۔ تے مہربانی فرما کے ساری چیزوں کوں غور نال ݙیکھو۔ جیڑھے دوست کٹھے تھئے ہیں، انہاں دا شکریہ ادا کریندے ہیں، تہاکوں منت کریندے ہیں کہ اپݨی بہتری واسطے ووٹ ݙیو۔ پاکستان دی، جیڑھے ویلے پاکستان تے مصیبت آئی ہے، حکومت نواز شریف تے ایندی پارٹی کوں ݙتی ڳئی ہے۔ 2013 کنے پہلے وی مصیبت ہئی۔ او لوگ تنگ ہن۔ 2013، 14، 15 اساں بڑے اوکھے گزارے ہاسے لوکیں دے نال۔ کݙیں بجلی دا مسئلہ، کݙیں کیڑھی شے دے مسئلے، لیکن 14 دے بعد 15 اچ اساں آہستہ آہستہ بالکل سکھی تھیندے چلے ڳئے۔ 2017 اچ ساݙی لوڈ شیڈنگ زیرو تھی ڳئی ہئی، ہر شے صحیح ویندی پئی ہئی۔ لیکن او ہک جسٹس ثاقب نثار آیا، او آ کے بربادی پھیر ڳئے۔ پیناڈال دی گولی لبھدا ہا کہ ہسپتال اچ پیناڈال کینی۔ اے چیف جسٹس دا کم ہے۔ ہݨ جیڑھا ساݙا ہݨ محترم چیف جسٹس ہے، تساں اے ݙسو آخری ڳالھ کر کے، تساں ہک پنچایت دا فیصلہ کریندے ہو کہ علیم شاہ جیڑھا فیصلہ کیتے، ٹھیک کیتے۔ ٹھیک ہے۔ 15، 20 ݙینہہ دے مہینے دے بعد سیم اوہو مسئلہ ولا آ ویندے۔ تساں اے آکھو جیکوں وݙا بݨایا آکھو، نہیں، علیم شاہ دا جیڑھا فیصلہ کیتا، او غلط کیتا ہا، اوہو اے فیصلہ جیڑھا اے ٹھیک ہے۔ تساں کیا آکھسو اونکوں کہ 15 ݙینہہ پہلے جسٹس آہدے کہ جیڑھے 24 ووٹ پی ٹی I دے نون کوں پئن، او غلط ہن۔ او پارٹی صدر لکھ ݙتے تے اے ڈسکوالیفائی۔ او 2 مہینے بعد الیکشن تھئے، اوندے بعد ولا وزیر اعلیٰ الیکشن تھیا تے چوہدری شجاعت نے لکھ کے ݙے ݙتے کہ ساݙے 10 ووٹ کاؤنٹ نہ کیتے ونڄن۔ سیم کہاݨی آئی نا۔ اوں تو چیف جسٹس نہیں، وہ میں نے غلط کہا تھا، اب پارلیمانی لیڈر کہے گا۔ کمال نہیں سر؟ یہ لیے ملک برباد اسی لیے ہوا ہے، ملک برباد اس لیے ہوا ہے کہ اس ملک میں انصاف نہیں ہے۔ اس ملک میں ہمیں انصاف چاہیے، اس ملک میں ہمیں اعلیٰ عدالتوں کے ایماندار جج چاہیے۔ دیکھیں، آج انصاف کیوں چاہیے؟ اڄ تہاکوں کوئی گندا ڈیزل ݙیوے، گندا، جیویں ایرانی تے ڈیزل تے پٹرول وکدا پئے، جیویں گندی چیزاں وکدی پئی ہن، اساں اونکوں چا کے کیڑھی عدالت دا دروازہ کھٹکھٹاؤں کہ اے شے ساکوں فلانا دکاندار نے غلط بیچی ہے، جیندی وجہ نال ساݙا نقصان تھئے؟ کوئی ہے جا دروازہ؟ کوئی دروازہ کائنی، کیونکہ عدالت دا انصاف کائنی۔ جیڑھا چا کے ویندے، او مر ویندے، اوندی پیشی دا فیصلہ نہیں تھیندا۔ ہیں واسطے اساں مطالبہ کریندے ہیں کہ عدالتی نظام کو اس ملک میں بہتر کیا جائے، ہر آدمی کو انصاف دیا جائے۔ انصاف ہوگا تو ریاست قائم رہے گی، انصاف نہیں ہوگا تو ریاست قائم نہیں رہے گی۔ انصاف دا نعرہ لیندا نا، ایک نہیں دو، اے آہدا ہا، ایک قانون، دو قانون نہیں، ایک قانون۔ آہدا ہا۔ اوئے اوتری دا، اساں تے اتنی پیشیاں بھگتائیاں، توں ہک تے بھگتا۔ ہݨ کیوں لکیا پئیں؟ ہݨ عدالتاں دا احترام کریندا پئیں، عدالتاں دا مذاق اڑیندا پئیں۔ 2000-2000، 3000-3000 بندہ پیشی تے گھن ویندے۔ او بھائی، توں ونڄ، کوڑا ہے، سچا کیس ہے، عدالت ثابت کر۔ تے ایہو مہربانی فرما کے ساری گفتگو کرݨ دا مقصد جناب کوں ایہو ہا کہ اساں جناب کوں نتارا کر ݙیوں۔ اساں انہیں آلی کار آ کے اے نہ پچھوں، بس خان اے تے خان اے تے خان اے، خان ایویں کیتے تے خان ایویں کیتے۔ اساں ایویں نہ کریسوں۔ اساں ایویں نہ، اساں اپݨا وی جائزہ پیش کریسوں، انہاں دا وی جائزہ پیش کریسوں، جناب تے چھوڑیسوں کہ جیڑھا چنڳا لڳے، جیڑھا بہتر لڳے، اونکوں ووٹ ݙیو۔ جیندا کردار چنڳا، جیندا عمل چنڳا، جیڑھا لوکیں واسطے بہتر، اونکوں ووٹ ݙیو۔ ووٹ تہاݙی مرضی دا، ووٹ تہاݙے ضمیر دا۔ ضمیر تے مرضی دے مطابق فیصلہ کر کے پرچی کوں لوائے، جیندے نصیب اللہ عزت لکھیسی، اونکوں روک کوئی نہیں سڳدا۔ شیر۔